مان فقير ميران هڪڙو بيت ٻڌان. بيت ڏور تي ٻڌائين. ها ڏور تي ٻڌان. چار سٽو. نه هو پڙهان جيڪو. نه نه چار سٽو کولو پائڻ ۾ پلو کولڻ ۾ پلو. جيئن ڪجهه نه ڪجهه هجيس. هاڻي هن پڙهانس هاڻ. تون ڀلي ٿو پڙهه. ها. ڌڪي ڌوڙ ڪري ڇڏيائون پاڪ پياري. ڏسي وائسي ڏاها واپس آندئون واري. ڪيائون جوڙ جوڳيء سان ڇڏيائون سڌو سمهاري. نالو اسان جو نروار ٿيو ڏاتار ڇڏيو ڏياري. ساهه وندون جنهن کي سهي نه سگهن سا هئي لالڻ اسان جي لاري. سو به ڪامل ڪٽي ڇڏيوسون گوهر وقت گذاري. ڄٽ ڪيو ڦٽ سو مير مون کي ٿو ماري. اتي قرب ڪامل ڪيوسون پنهل پاڳاري. ٻچو لڪياريء جي لاري تنهنجي هوندي موج ميرو چئي. واه سائين واه. سائين هي ڏور جو بيت آ حديث شراف واري سر تي. مونکي ڏسڻ ۾ ٿو اچي ٿو. شراف واري هارجي پيو پوء اها سر ٿي ڳالهائي ته محبوب هي ڪم ڇو آ سرن سان گڏ پچي آيس هاڻ جيڪو آ سو شراف هارجي پيو آ آئون نه ٿي لڳان پوء محبوب مٿان وضو ڪري ته پوء شعر شراف واري مسجد ۾ لڳي. سائين ڪا ڳالهه ٻڌاء فقير صاحب. ڳالهه ڄڻ ڏور ٻڌائيندو. ها جيڪي ٻڌائين. ڏٺ ٿو توکي ٻڌايان. ڏٺا ته وزن ويچاري جو مس هوندو تولو، هي نه هوندو هتي پوندو راڄن ۾ رولو، ڏيندڙ وٺندڙ ڏکيا ٿيندا ڀؤ پوندو ڀولو، گڏ اهو گولو مون الاهٽ سان ڏٺو علي نواز تي. اهو ڀلا کولي ٻڌاء سائين. اهو سائين قلم هن قلم جي آهي هن جي. واه. ها هن قلم جي آهي. اهو جي نه هوندو ليکو ماڻهو ڪٿان ڏيندو. صحيح. ها. ٻيو ڪو سائين ڪو بيت ٻڌاء. ساراهيان سچو ڌڻي جيڪو آڌار واڙين، مد ڏسي ماڳ تي کڻي هر ٻڌا هارن، ٻنا ڪيو ٻاجهه سان ٿا ويچارا ويهن، پنهنجي ڏسيو پيا سڀئي سمتون ڪن، وڃي ٻاوڻ ڪار ۾ اتي مرد ڪٺا مردن، آديسين کي اٿاري تن جا ڪيون بيراڳي بدن، پوء کنيائون کاهوڙ مان ڏئي ور وڏن، سڀڪي آندا سنديء ڏئي ته ڌڻين سندا ڌن، هڻي ٿي هريائون گڏيائون ماندر ساڻ من. ڪڙي ٻڌون قابو ڪري جواڙ ڪيا جوانن، منڌ کنيو مٿي ڪيبا ونڊن ويڙها ان، وڃون گڏ ورن سان سي ڪامڻيون ڪڙڪن، اصل کئون اڄ تائين اٿئي عادت عورتن، رڻ ڪڇ مان رهبر آيو اهي چڱا ٿا چون، هڪڙي سامي صدا ڪئي سا ڪوڪ پهتي ڪامل سندي ڪن، پوء هنن کي هيرا هوت ڏنا چوري ساڻ چپن، هاڻ ڪيائين منڌ ميرين ٿا آديسي ته اچن، رڙهي ورتئين راهه اها وريو ويچارو ته وطن پهچي ويو پلڪ ۾ هي پنهنجي ته پيڪن خبرون تنهن کان خير جون ٻيا پاڙي وارا ته پڇن. چئي پيو ڪامل مون تي قرب ڪيو جيڪو ضعيفن جو ضامن جي اهڙا هوت هجن ته هوندي مزو ميرو چئي. سائين هي ڳور جو بيت جھار تي. واه سائين واه. آئون ٻڌو گلن وارو بيت ٻڌايان. ڏسڻ ۾ اچي ٿو فوٽو. ها فوٽو اچي ٿو. صحيح مکي وارا حر، محمود پلي جي شاعري. فقير چوي ٿو اهڙا مرد مکي جا سورهيه هئا سڌر، هڪ لاٽ ٿي لکجي ويا ٻهون مٿي ٻهچر، پوري داهه پوني آئي امبرا سر، راڻين وڏو روز ڪيو سڻي خوب خبر، لنڊن کان لک لهور چڙهيا گنڊن کان گورنر، اسپين هنن جو بيرو وڙهائي پنهنجا ور، لوڪس تنهين لوڪ جا کاڻي کايا گهر، بي قانوني ڪيترا هنن هلايا هنر، ڪو نه آيا حر انگريز جي امر ۾. اهڙا مرد مکي ۾ سورهيه ٿا سجهن، هڪڙو ڀلو ٻيو عثمان ٽيو مصري منجهن، جوڻت ڪنهن جوڻي کنئي منهن ڪارو مٿن، گانڊو نالو غلام جو ڪيريو ذات ڪهن، ويٺي وريا منن فوجون ڦري آيون. وڏي مهرباني سائين يار جي. ويٺي وريا منن.